موتی پاک خدا یا ہر پجرے سورغاں اور تئی صدری میں اللہ ما خدا تی اجزاں تا ہر دم یا قائم تے دنیا بندہ بنا ہوشتر ڈولا رڑا تی در سوالا کنا زیر من یرگاں قبول کنتا وتی چاریں درام مساہتے گٹی خدا اشتبل کلوٹنا تمنا شرمی بخائے کوڑ چاریں شفاں جان آدمی اللہ تنوا کلے کواں بیتیں ڈوہاں کنے وفتیرا دنے بنا سوچاں اللہ نام بادشاہ جند مزان دو جہان جوڑے تک جند گنج کرستاں ہفت من پاک خدا ٹائے گو حکمتاں ہمارا پشتا ہفتہ آسمان بیس پوٹا چوکاں ہر کئی اللہ اور میں ماہ اور سنجو زگاں ہمدا ہر دار قوم خدا پالم وتی سلا 6000 لا میں دریا میرا بجند صدما پلا دوسے ایک چار دت بقات تھی امتی ہندا تھا تشش میرو شکو تیرے کاروبار ٹائیں تگا مارا انسان خدا بے حساب میں رحمتاں اسدین لکھتی پاک قرآن میرا بجندہ کراں اس دیش کا انسان بے نصیب یاد کرتا تھی خدمتاں اے زمین واز ماما پڑتا پٹا ہے تگا لش خدارے مالو صدر کل ترا مندا تگا تے جان بندہ دواز نہیں نہ بے شمار نعمتاں نیپٹے جانے دیتا تھی پر ندی پیسواں اگر مترا ننگے خدا تا نوم پکیم تا ترا مخدا پیدا دنیا ترا جوزگی میں حکما صرف یا میں کنیز بیتی میں کسی غلام تنوا روح سمجھے ماشت وقت او ڈراں تے گردن شارک جدائیں شند من نزدیک تا تہرم علی کی کنگائے ترا مگندگان ڈک سو گڑ تو گوا من ترا کو سنگ تا تدھا غلطی نو وش من دلانی مال کا تے سوچ تا قدید گا لکھ گا تے نہیں تا استن تصرف یا میں کنیز بیتی میں کسی غلام پڑھتی پنچن واشن رکدا یا کہ خان روشن سالا ضرور دارے تے سرائے فرض تا کشو دای دسکاتا ترا ما فنوان نہ کنا ڈکی دنیا سا کنا رحمتا جان آدمی کول مترا بہشت بنا یاد کو پیشی نبیوں گست پیغمبراں 1,24,000 میں نبی کل بیتگاں دچی اگر کم پیش بیت تا مگڑ حالا سینیا چکرے ور کاٹ تنگا رب گوشتی من سان رب سر سری ڈاڈا ڈا ڈیجن تا رکشتگاں تروش ڈوبا در پوکا کڑکو پرن تگاں ہر دنے تھی پول کا پجا لوڑ گرتگاں شاہ چکرے مدہ جتگاں پگلز می جوزگاں عرف تکو امری تو ہر دنیا ہند بیتگاں کس سوان کا مزہ مار تھان کا گوشتگاں یا عشق حضرت نوح بے حساب کے سوان تا 65 سال زندگی چکرے جہاد کساں 20-60 بندہ مسلمان گوش فروش مینتا ہمیں کافراں زنگاں تگا تیسرا ظلم کساں ہر ڈولو ورت سنگا پوری بگی جلام مال کا ساہن خش جاگ گیا تھی شزاں دے نہیں اللہ چکا بوت کی گیلاں زمان یا چوکے حضرت ابراہیم عشق تگنتے بیاں میں مال کا دل پر تگا گفت گتی امتحان تی بیار قربا ہماشا یا کنترا دوست ساہدی دگاں و نبی سوچ تگا نشت کا گوا قران تی دوست نو کلن رسم چور وائرات کنا چور وندا لونے تگا تی یار تگا تی دلا سواں ہمیں ہر دن مکہ مدینہ آت کو در کپتگاں تیبا مال کا گوشتی ہمیر گئے متر تکاں کھاں گو چور وا ولدی ستیس ایمان سلام گوشتی با مال کا گوشتی ہمیر گئے یملٹی دے میل منا بادشاہ نامہ پر بالکل ہر شے قربان نہ بچتیاں کہ تنبی دست پاتے بستگاں داس کا تکبیر خدائی کاٹ تے گو تو کراں آت کے روح چکی بی سے بے زحمتاں سٹ تے کاٹ چاز منا مکڑا تو مننا گو ہما زور است کا کپتا فنا ما گڈ تے یا فر مچی اولال کل بیتگاں استن اللہ جو ارشا گرانڈا بی سے گو کاٹ چاز یہاں بچتا اسماعیل مولا گندے اللہ رحمتانی میں بھی مولا نی جمالا جانوراں ای دروش گرما گوات کا میں درا باز غما سر مالا نے مجکاں اس ذل نے بھاگیاں ہمیں گڑ دن دار بنایا ہر دن 10 گٹیاں پھولن کارن لاگری آئی ہیں چوکس نے خان شام بادشاہ گوردا شدی نے مائشی حیرت کنا صدقہ بھی سے مردمانی نی کیا دا سکتا یا چوکے گڑ میں بھی پکتا ہے فارتا جہاد کو کافراں دا طائف تے یڈی نام یہیں پلوان چار کو تاں چار کو ہنی درگاہ کافر دا کہ خدایا من تاں بادشاہ جاری اندا کو تی سر کس نے استنا کو ہمیں ٹوکا کنا بے نصیزار گفتگاں کافراں تی کس نے چکران سو خیال دا سگاں شوا مصطفی سنگھ سترا چکن ڈک بھی تگاں محمد پاک نے بدنا ٹپ زوی کم ٹے سگاں کافراں تی بس تے بینگ بہت کویل دا سگاں میں بھی پاک بی ڈکی تے چکن ویل کٹ تا آخر میں بھی پاک مت تو نشت بارے جنگلاں میں مال کا جبریل ہیں تات کا گو باندراں تی رب تا کارڈ نو جاز تا اشت گراں تن بھی پاک دا جاز تا دے متائف دم بکنا میں چارے کو ٹکرے نام ہمیں خلق شام میں نبی پاک بھی تے انکار کرتی رب آرڈر نستنا اگر کلمہ واقع و ندی گاں چک تے روٹے سدراں ہمیں کریں دکان دی بالکل کارنیات کا مردما ترام تا بادشاہ تے گل زمین آرتگاں مارا مقتدین ملی سکول حصہ بہرنا جھیڑ ران گا شیطان بلی تے مارا بندی جھیڑواں آدم سجدہ نہ تھی اسی مر گیا گیا سر سری گفتا ہمودا رب کاراں لانتا اے ہر دو جانا بھی تے ڈو رب ترا ما فن خام شیطان گوشتی گرو کھن مال کا بندہ نے واڑا نہ کم کل توا سوں بھی تگان نیم فرعون بادشاہ شوار پیرا دیاں من تھی شیطان گوشتی بھی تے ابلیس غلام ظالم نہ رکھ سے کہ عالم اللہ منا حضرت موسی اشتگا فرعون پر سمجھن گان تو جہاد کو پاک نبی اٹو نظر تے دراں فرعون بیوی یا خدا پاک بھی تے نیٹا میرواں ادا کرستا کلمہ پڑھے تے یاد کی روح رحم دی تھی فرعون دین پنالی سوچتی نہیں شکنا جھٹیا تا او ڈریا دین کسی مردمان نیٹا فرعون بیت کا صحیح حال میں تے کرستا آت کو سی بیوی وٹا پول تو گفتی بیان کرتی تمن گئے موسی ربا متی سر راضی نوا بند گئے موسی دروغاں تی خدا تنیست نہ کرتی تد سے کافرے منترا تگندگاں تی تخت وایا گوڑو تی قدم کو جو کوا نہ تے اللہ ایمان نہ تر سجدہ کنا پر تا ہر رنگ ظلم میں کرے مت تی دستی تھا کو ہمیں ٹوکا کنگا بادشاہ تب تمام آیا ار تو سر کے مزہ پرخ تو تیل گراست گا فرعون بیوی خوارا کسترے دو چوکا یا کہ ما سگورا نہ گڈی کمڑ وست مزہ آت کو گرتا فرعون سخت کانتا اڈرا میں خدا یہ نہ من مت موسی دشمنا
داوا مست نے چوکڑا پوری تھی جٹ تھی چمبلا تو گراستی کو تیل ان لا فاگرست کو جو شارغا ہم بوجھ کے ای ماسا پول کان اگر میں خدائی کی من نی ترا ما فکنا گوشتی تی خدائی چین منا میں سرا رحم خام کستر معصوم دے پوری تھی جماعت دو چمبا ام تو تیل گراستی ترس نو ہوست ظالما ای ماسا دل ترک گام برداشت کنتا گمان ات کی چمل انزی نے بند کو ٹوکا زما گڑات کو گشت فرون اڈس کی تی خیال نہ اگر میں خدائی کی من تی سرا ما فکنا اور تی میں ہر دنے معصوم کسان تو گو تیل گرست گا تی خدائی چین منا میں سرا رحم خام تاورتی منا تیل گراس برگو تڑکے شور گا تک میں سا دور مرے ماسٹر یا سوالے کنا پر مجھ کرے میں کلے ہڈا مر یہ زمین یا پورتا ہم ضعیف ورتی تی ہمیں ورتی قبول میں تی ہمیں ٹوک گرا ہم ضعیف تیل گرست ترا ہر دنے چک سنگتا رب ما تو چکیا گلے تو رب قربان بھی سگا مجھ کو آنی ہڈ تو سنگت یا انداز دفاع ما ہم ڈے علاقہ پلوا سینیا اشک سو گوشا میرا ما کو تقریر بیان کنی ہم پاک زمین جنت خوشبو مینا گڑ وفرون تان کا اخیرا گپ رب ڈمبرا کو مسلمان میڑ گئے وشن تی اسلام دات تی جنگ نبی میں مسلمان گرتگا فرون رندا کب تک تے وگو گرانے لشکر اشک دریا نیلا میں مسلمان کا سکھ سو سونے سمندر کل صحابہ وستگا ہمیں فرون پارٹی ات کا دیکھ زورا ورا ات کو پیس دریا وگو شو میں قافلا لہر جدو سونے سمندر مجھ کو کل جڑتگا فرون بادشاہ اخیرا گار سینا من شان تکبر پیشی گرورن کل طرح پیشات کگا یا گڑ چوان کافران شادا جزیدہ چکریں سٹتا تھا جنتے کشتی دنیا اشتی مرب منوخ نیا مرب منوخ چینیا ت چکریں مدہ جگہ پ جنت ٹاہن گا چوک جنت بیت کا تیار حال سگا مرد ماں بیا تے جنت تیار تپ بیا سیلی ہاں مر درک تی ٹکنیا جنت سیرا کنا جنت گیٹ اشیا دا سر ذیلا سلام ورتی رب تک آرڈر نو مت سا گران اختیات کے تم شگا یمل ٹیبل منا مولتے گونڈے منا دے میں بری ہندر وہاں تی اوم تچی منڈسا کمڑو گشتی کنا رب تک بشک گانی مارا آرڈر نیستنا گوشتی جنتے کشت دنیا منگڑو کمن تا مکنٹے میں ضرور دیکھتی جنت سیرا کنا رب تک نیست گوشتی نے تر معافی دیا جنت گیٹ اشری ساتھ کی رب ملا لم سگا بادشاہی کڑک سو گستر گام یا ایک کس میں نمرو جزید بیار روح فکرام مال کا مڈی دا تھا سودنے تھی ڈالر دا مال کا مڈی دا تھا سودنے تھی ڈالر دی تھی ذرا نہیں ہوا یا گوشتی ما وطن بادشاہ عالم گوشتی مور ڈے وٹا تھی وا لکھ سی گوا کرا عالم گوشتی میرے کا گومتا اعلان کھا سری بیاہ منا سجدہ کرنے پتا لوٹے ہر چیز دیا لنگے سنٹی مقرر بھی سے پاک کرستان آت کو پیتی سگراش تو گپتا اللہ مشکلاں بت کی آواز مغزا ٹک سی چپن خان اٹا آت کی جنر تکلیف سوچ سی نے شکنا سگرا دا پیڑے جتی وا گوشتی کنے بند کا آواز نوا کو ہم چمٹ جن کا چپ سی کو کرستان عالم گوشتی میرے کا گومتا اعلان کھا سری بیاہ منا دھکے جنے پتا لوٹے ہر چیز دیا دا تا قطر سگا ہر کگیرتی نمبر آوا تخت چکا نشت یا کٹ اخیری کشت دکان گپت موسا ناغمان لمب سگا بادشاہی چٹ تھا کلی نظام گڑ یا تکارون دولتانی کو دنیا تامنا مال سگاتا نہیں نہ تھی مر گئی دیا بڑا گپت کا پاک زمیا مافن خوسی مت شان کو ٹپ سو ساش تگا پوش سگا دولتا تیوان دینار درم کل سگا رت کا بچتی چی کمال عادت کا سادما گڑ کو جو کانش تگا رہن گالا گڑتگا مرشی پنگران ٹیڑان چرگان گڈو وش کی بیت گا سوچ کے آئی نیچے گدرات کا کافر دیری ہے میرا بے نسی دورا وران سے جہاد سو پاک نبیاں کنٹرول داشت کا یک سیما خدایا پاس بے سمنزلا نیمت کی تامری کا میں سگرا زوارنا کشنگ روش فلم اٹا گنا وقت میں آخرا گلا کہ بیداں کیا گو ہند کا انک میں اللہ قصور نے کے وقت حالتا میں مسلمان نیڈو ہے ما امیر کا سمجھ گا میں عمل جند خراب کو شماروں کافران ہے کافران کو جاد شہین ایک بار ایمان نہ اگر دشمن جنگا مدی گڑ چلے